کیوں پکڑی کھڑا ہے؟ ہا تے کبوتر ہوں چاوݨے نا، زمین ویلھی کرے، اساں جننا گݙی والے کوں سݙینے، روٹر مرینے، ہل مرینے۔ اڄ چوتھی ݙیہاڑ ہے تے ایکوں آکھݨ پئے ہیں بھئی جننا آ تے کبوتر چا ونڄ، چا ونڄ۔ ہیندے مگر اساں کھڑے ہیں نا، گݙی والے کوں سݙے سے۔ بھائی جان، میں چا گھناں، چا گھناں، ناراض نہ تھیوو، میں چا گھناں۔ آ کاکا، ہک نہ رہوے کبوتر۔ کاکا، ہک ہی نہ رہسی۔ اے میں تہاکوں ݙندالی آ ݙتی ہے۔ جی۔ ٹھیک ہو ڳیا۔ ٹھیک ہو ڳیا۔ تے باقی ڳالھ اے ویندی پئی، کبوتر سارے چا، ساری زمین ویلھی کر۔ ٹھیک ہے۔ اساں روٹر مرینے۔ روٹر مار تے ول جیڑھا نا، اوندے توں بعد ہل ݙینے، کیوں مکی واسطے زمین تیار کرنی۔ کون سݙیندا کھڑا ہے؟ ٹھیک ہے بھائی جان۔ تے بالکل ہک کبوتر نہ پیو۔ ہک کبوتر نہ رہسی اتھے گھرے۔ بس۔ اللہ دے حکم نال، اللہ ولوں فضل خدا، جے رب زندگی رکھی تے کبوتر ہک نہ رہسی۔ بس تیری مہربانی، او ڳلے والاں کوں فون کیتا سے بھئی او ڳلا چیندن تاں ٹھیک ہے، نہیں چیندے۔ تے اے ہی میں گھر ڈھو سٹے۔ اے توں گھر ڈھو سٹ، کوئی مسئلہ کائنی۔ تے مارو ݙندالی تے چاؤ، یعنی کہ نا جیڑھا نا اے سارا گند مچا پئے، منٹ مار کم کوں مکاوݨ والی کار۔ او ڳالھ کائنی، جلدی کر۔ السلام علیکم، کیا حال ہے بھئی؟ ٹھیک ہے بھئی، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، جوان کوں آکھے سے بھئی اے کبوتر ہک نہ رہوے، جا ویلھی کر۔ تے اساں جیڑھا نا مکی لینے، اے مکی واسطے زمین تیار کرینے۔ مکی کوں حالی لاوݨ توں دیر ہے، لیکن زمین تیار کرینے ہی کافی دیر۔ ایں آکھے بھئی تیری نہ لوائے، تے اساں جیڑھا نا چا گھنسوں۔ میں آکھیا کوئی مسئلہ کائنی، تساں چاوݨ والی کرو، منٹ مارو۔ اے جوان اے ݙندالی نال صاف کریندا پئے۔ جی اوئے شہزادیا جی، اے ݙیکھ گھن ہک نہ رہوے، ہیں؟ ہاں، ہک ہی نہ رہسی تے بس تساں اے مکاوݨ والی ڳالھ کرو، باقی ٻئی کوئی ڳالھ کائنی۔ ایں واسطے گݙی والے کوں میں آکھے آوݨ کر، اوں آکھے توں اے زمین صاف کرا تے میں آیا۔ اڄ میں انہاں ڳلا آلاں کوں فون کرینا بھئی او ہی چیندن تاں چاون، انہاں کوں کال کرینا، نہیں چیندے۔ ہیں؟ ہاں، اے والا اساں جیڑھا نا چا تے گھر رکھینے جو کیوں سیال ہے۔ پچھو نا، جیڑھا کبوتر جیسے ڳلے اوہو چیسی۔ ہاں، ہاں، او تاں ٹھیک ہے۔ او کوئی ڳالھ کائنی، سیالے دی جیویں آہدن نا، جتنی لکڑ ہووے اتنی تھوڑی ہے، اے چینے نا، لیکن ہے تاں سنہا ہے۔ ہیں؟ چلو کوئی ڳالھ نہیں، اے ایویں ماجو ایویں ݙاڑھم دا ایہو کیتیا۔ چلو اے جا بالکل صاف تھیندی آسی۔ اساں کیویں پروں جا بہترین سوہݨی او کر رکھی سے۔ بس تیری ایہا مہربانی، منٹ مار، ایکوں صاف کرݨ والی ڳالھ کر۔ حسن پیراں نال ہی او صاف کریندا کھڑا ہے۔ ہاں۔ ملک صاحب، سوہݨا کم کیتے نے، چلو ٹھیک ہے، میں چلدا گھر۔ کوئی یعنی کہ ٻکریاں کوں گھاہ شاہ پینا، توں ول کم کوں نبیڑ ہیں۔ تے ول اوندے توں بعد ول جیویں ہوسی اللہ خیر کریسی۔ ٹھیک ہو ڳیا؟ اوکے ہو ڳیا جناب۔ ہاں، تہاکوں چھوڑ ݙتے سی، گھاہ کائنی پاتے سی، ہیں؟ ٻئے میمے کݙے ڳئے؟ تیکوں ٹھڈ تے نہیں لڳی ٻیٹھی؟ ہیں سئیں؟ اتاں تھی نا، اتاں تے تھی، اتاں تے تھی۔ چلو۔ ہاں، ایݙے ٻئے لکے کھڑے وے ہیں، کے ڳالھ ہے؟ چل پراں تھی، پچھاں تھی، پچھاں تھی۔ ہاں، کے ڳالھ ہے؟ تیکوں کے، توں ایݙے چونڈے لکا ٻیٹھے ہیں۔ چلو۔ دوپہریں کوں آ تے چا ڳئے ڳلا؟ جی۔ اچھا، مکا ڳئے نا کم؟ جی۔ چلو، اے تاں ہتھوں بہتر تھی ڳیا۔ ہݨ او گݙی والا نہیں، فون ہی نہیں چیندا پیا۔ اچھا۔ ہاں۔ میں ݙٹھا تاں ہے، ہݨ اتھوں لنگھا ویندا۔ کون لنگھا ویندا ہے؟ ربا۔ کݙے دیر؟ موٹر سائیکل تے؟ اتھاؤں؟ چوکھی دیر تھی ڳئی؟ گھنٹہ تھی ڳئی۔ میں فون کریندا کھڑا، فون نہیں چیندا پیا۔ اچھا۔ ایݙے ایہو کر گھدے، گھاہ وڈھ گھدے؟ کائنی وڈھائی؟ بالکل گھاہ وڈھ گھدے؟ مال کوں پا ہی گھدے؟ اچھا۔ چلو، اے زمین تے ویلی تھی ڳئی ہے، تے ہݨ اوکوں فون کریندا کھڑا، فون نہیں چیندا پیا۔ سویل دا گھاہ۔ تے ول اے کیندا پئے وچ؟ ول اوکوں چاویں آ نا۔ سویلے؟ چاچا سویل دا ناراض تھیا ٻیٹھے بھئی، آہدے میݙا پتہ نہیں سی کیتا۔ میں کہ چلو ونڄاں پتہ کراں۔ چاچا کݙے ڳیو میں؟ اوئے چاچا تاں کاروبار لڳا پیا اٹھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام کاکا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ٹھیک چاچا، تساں سݨاؤ؟ خیریت ہے؟ دعاواں چاچا۔ میں بابا کوئی چلھے دا مرنا میݙا کڈھے نا۔ اچھا۔ روٹی شوٹی اور ٻال ٻچے سویرے آسن شاید پرسوں۔ اچھا، اچھا۔ شادی ہے نا گل پور۔ اچھا، اچھا۔ اُݙے آسن تے انہاں آکھیا ابو جی، او چلھے تے جے موٹر شوٹر سڑی سڑی ہے، او ٹھیک کراؤ۔ ٹھیک ہو ڳیا۔ تے او صحیح کراؤ۔ گڈ، تے گڈ۔ میں کہا حاضر بابا۔ بھائی منجی تیار کر۔ اچھا، منجی، ماشاءاللہ، ماشاءاللہ، وی آئی پی ہے، منجی وی ہے، ہاں، منجی۔ بݨی ڳئی، جی، جی۔ ہے، وݨیج وی ڳئی۔ وݨیج وی ڳئی۔ کیا بات ہے چاچا، ویسے تیرے کم۔ میں کم دا نہیں۔ ایویں نا؟ بس چاڑھیاں تہاݙے ہتھے۔ ایویں نا؟ تساں میں کجھ ہے نا۔ اساں تاں تیکوں مونڈھا تے چائی ودے ہیں۔ تساں آؤ مونڈھا تے چڑھو۔ ہک ڳالھ ہے، تیݙی خدمت وچ تاں اساں حاضر کھڑے نے۔ اوئے چاہ پلائی وے اوئے۔ چاہ پیتی ہے۔ ہیں؟ پیتی ہے۔ کیا نہیں پیتی بچا؟ نہ، نہ، پیتی ہے چاہ۔ میں یار کھٹ تے ٻہندا پیا، میں آکھیا ݙیکھ کھٹ تے چس ہے جو کائنی۔ ہوسی چس، ہوسی۔ اللہ دی قسم ویسے چاچا جیڑھی کھٹ بݨی ہے نا، کیا بات ہے۔ دل کرے میں چاچے دا منہ چم گھناں۔ پہلے کا کہ ایویں ہے۔ ایویں نا؟ محنت کیتی ہے میں۔ صحیح ہے۔ تے اے میرا شیلیا۔ ٹھیک ہے۔ جی ہاں، کلو کاکا کھٹدا ہے۔ اچھا۔ سویرے ڳیا ول نوار کلو ٻئی لے 600 دی۔ اچھا۔ ادھ پا اتے آئی۔ اے اتھوں رکھ تے اوپر ہتھ آئی۔ اچھا۔ اے تھی ڳئی۔ واہ بھئی واہ۔ ول تھی جو چیتا بات چ آیا، میں کوئی شاہ کوئی شبیر چا ڳیا، اے چارجر۔ اچھا۔ او لمبا ہی ہے۔ تے ول او ہٹا تے نہ آیا، اساں کوئی ضرورت نہ پئی۔ صحیح ہے۔ او ول پچھیا ہی میں سویرے وائیں تے انہاں کوئی کائے نہ، او ساݙا آپ دا ہی۔ میں کہا چلو ٹھیک ہے، جان چھٹی۔ ول کہہ ڳیا اے نواں گھن آیا۔ واہ بھائی واہ۔ اے نواں لایا، ول موٹر تے کوئی ٹاکے شاکے نہیں دے۔ او لوائے لوائے، صفائی کرا کرو تے۔ اچھا۔ تے میں کہا چلو اے تھی ڳیا ریڈی۔ Good, good. چارپائی تھی ڳئی ریڈی۔ گڈ۔ میں آپ ہی ہݨ تھیا بیٹھا میں سمجھ کے۔ چاچا، اوں ویسے ڳالھ ہے۔ جی ہاں۔ تیرے کم سارے سوہݨے۔ جیڑھا تیں اے کھٹ بݨائی ہے نا، بیڈ بݨا رکھا ہے نا۔ ہائے، میں تاں آکھیا کیا بات ہے۔ اچھا چلو، او ٹھیک ہے۔ اچھا، نٹ میں کو کوئی اس توں وݙا جیہا نٹ ہک ݙے چا۔ اتھوں رکھ تے میں ایݙوں کسینا، ایݙوں ڳئی اندروں نکل سڑ ڳئی۔ اچھا، چلو میں چیک کرینا، نٹ دا پتہ کرینا تے اوندے توں بعد آپ ذرا چلوں۔ کدھر؟ ہک تاں گیس مکا پئی ہے، گیس بھروینے چولہے چ۔ اے میں چوتھی دفعہ ویسے۔ او تیریاں خیراں۔ چوتھی دفعہ۔ اچھا۔ جی۔ یار ڳالھ۔ سویرے نوار گھننا تاں پتہ ہے۔ ایں تاں میکوں پتہ کائنا عذاب دا۔ ول دوبارہ، ول میکوں ویݨا پیا۔ نہیں، توں جو سویل دا چوتھی ڳئے تاں اپݨے کم تے لنگھی ڳئے، ساݙے کم تے لنگھی تاں کائنی ڳئے۔ او کیسن نہ ݙیکھݨ والے بھئی، بابا کوں آرام۔ چلو ٹھیک ہے، کوئی ڳالھ نہیں، توں نہ آ، توں ہݨ پیچ گھنݨا ہے نا۔ میں پیچ لاؤں۔ ہیں؟ ہاں۔ تیں کوں ڄاݨنا میں پیچ ݙینا۔ اے کوئی ڳالھ ہے؟ میں سوہݨے کوں یعنی کہ پیچ ڳول ݙینا۔ ہاں، پیچ ݙے۔ تے تساں جیڑھا نا اے آپ دا جیڑھا ڈمبل نہ ہووے، ہاں۔ جیڑھا اے ٻاہر اتوں توں آوے۔ چلو، میں ݙیکھدا نا، پتہ کرینا نا، آپ وینا تے کوئی بات شل پئی ہو تاں تھوڑا ٹھیک ہے۔ ٹھیک ہو ڳیا۔